السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ اساں ٹھیک، امید کریندے تساں وی ٹھیک ہو۔ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل چھوٹا جنید۔ اساں ویندے پئے ہیں مریض کولو، ابو دا مریض ہے پیا ہک، ابو دا دوست ہے، او مریض کوں ہے بخار ٹائیفائیڈ۔ اساں اوندے کیتے فریش مٹھے گھندے پئے ہیں، تہاکوں مٹھے دی وی ویڈیو ݙکھلیندے ہیں۔ اے ݙیہدے پئے وے مٹھے پیندا پئے، نال مالٹے وی پین تھے، اے مٹھݨیاں وی پین تھیاں۔ 1.5 کلو۔ پر او مٹھݨیاں دا باغ وی ہے پیا۔ اے مالٹیاں دا باغ ہے۔ ہݨ چیک کریندے پئے ہیں۔ بھائی صاحب۔ جی۔ بھائی، اڳتے میرے پاس ہک دوست کوں ملݨ ہے، مٹھے میں کیوں سے واسطے گھدی ونڄوں۔ اے چیک کریندے پئے ہیں کہ مٹھا ہے یا کائنا۔ اے مٹھے کھاندے پئے ہیں۔ ٻہوں مٹھے ہن پئے۔ مٹھے دے باغ اچ آ ڳئے ہیں، تہاکوں مٹھے وی چیک کرویندے ہیں، فریش فریش۔ اے ماشاءاللہ ٻہوں وݙا باغ ہے پیا، نال ایݙو مالٹے ہن پئے، اے مٹھے ہن پئے، اے ݙیہدے پئے وے مٹھے ہن۔ ٻہوں وݙا باغ ہے پیا۔ اے پودا مٹھے دا وی کھڑے، ٻہوں مٹھے دے پودے وی ہن پئے۔ ایݙو نال مالٹے ہن۔ اساں ڄلدے پئے باغ دے وچ، اتھوں دی سینری تہاکوں ݙکھلیندے ہیں۔ اے ماشاءاللہ ٻہوں وݙا ٻوٹا ہے پیا۔ ایں تے گریپ فروٹ ہن، ٻہوں وݙے۔ اے ݙیہدے پئے وے گریپ فروٹ کھڑن تھئے۔ ٻئے اے کھڑن۔ ٻہوں گریپ فروٹ ہن تے باغ وی ٻہوں وݙا ہے پیا۔ وچ ہی ٻہوں کھڑے تے ماشاءاللہ ٻہوں پھلیا پئے۔ اللہ رنگ لاوے۔ اے ہݨ ݙوجھا وی چیک کرویندے ہیں تہاکوں۔ اے ݙوجھا ہے پیا، اے وی ٻہوں چنڳا ہے پیا۔ اے ݙیکھا، ݙیہدے پئے وے، ایں تے وی پھل ٻہوں سارا ہے پیا۔ ٻیا اے ݙیکھا، ایݙو ہی کھڑے، ایں تے ٻہوں زیادہ پھل۔ سنگت، اے ݙیہدے پئے اساں ٻہوں وݙے گریپ فروٹ ݙٹھن، کلو دا ہک تھی ویسے۔ اے پھل وی ٻہوں چاتی پئے۔ نال ہی ݙبائے وی ہن، او کجھ چھوٹے ہن، اے ٻہوں وݙا ہے ماشاءاللہ۔ اے وی ٻہوں وݙا ہے پیا، کلو دا تھی ویسی۔ تلو وی ٻہوں کھڑے ہن۔ اے وی گریپ فروٹ ہن پئے۔ اساں ہݨ پٹرول پویندے پئے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، اللہ کا۔ ٹھیک۔ 550 دا ݙے چا۔ ٻوٹی اتے تاں وی بس او نکل ڳئے۔ ٹھیک ہے، او پیسے ݙیوݨے بھلے وے نہ۔ اساں اپݨے دوست کولوں آ ڳئے ہیں، اوندے کیتے مٹھے وی گھدے ودے ہیں، اوکوں مٹھے وی کھویندے ہیں تے اوندے نال ملاقات وی کریندے ہیں۔ وعلیکم السلام۔ چاچو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ تو کوئی چینل شینل بݨائی کھڑے، میکوں لڳدا ہی ہے۔ جی ہاں۔ بندہ پکا ہے۔ ابو، ادھر آ۔ ساݙے دوست بوتل گھن ݙتی، اساں ہݨ بوتل پیندے پئے ہیں۔ ٹھیک ہے۔ بوتل پیندے کیوں؟ اچھا۔ تھک نہیں نکل سکدا۔ تھک نہیں نکل سکدا۔ اساں قہوہ پیتی بیٹھے ہیں، بعد وچ ݙسو۔